الوالد رحمه الله عليه الشيخ علي الصوفي او ده زمن كيسي لو اركي وحان اني حرام قطعي اي تهي سورده ايام وحا قبر ولا شيء وقمر ليلى الله عافيه ويربك تدعي ان شاء الله ايام وحيد ما عدين يصور كقاضته ما لي اسوه مرته واكو صور ايانا ما اورن كرتو قف كل دعي كرنا انه صور كقاضي ما جلو لكن ضرورات كو اركي مركي باسبوركي وحا واسكا وقلا marka xiil ay soo sameysay wasaaradda arrimaha wasaaradda waxbarashada ayaa sheekhaade waxa uga socon jiray raatib oo waxan dadkan waxa la yiraahdo taqaacudka retain ma dhahan halkan dadka shaqada ka fariistay raatib yar oo la siiyo bari uu wax ka dhigi jiray maxada tadamun al-islami intaas uu socon jirtay wax uga yar iska ahayd xaggaas ka soo marto waxay tiri wasaaraddi ayaa doonaysa sawirro niman bay soo dirtay marka wasaaradda ma soo dirin cidda ma soo dirin laakiin xeelad loo sameeyo sawir laga qaato marka anagoo goor barqadii quraan iska akhrisanayna quraanka waqtigaasan la akhri jiray waalidkay ayay yimaadeen nimankii iyada soo dirtay marka waxa ay dhaheen waxaan wasaaraddan ka soconaa hadii si mushaharkii uu kugu socdo sawir baa la iska rabaa marka cabaar buu ila tashanayo bal maxay kula tahay usan yeela waxaan iska deyna ilaahay baan rasgana siinaya madaxdaas hadda sawir ku geli karnaayo marka aniguna xiilada waxbaan ka ogaa laakiin waxaan iska dhigay ma aragtay waxaan ogeyn waxaan dhib male insha allah waa iska daruure marka daaradii gurigaanu niyado sawir baa lagala daalay mana ma uusan fahmin sawirka mar istaag mar fariiso mar kada subhanallah marka min baabi daruuru arkay haddana waxay noqotay iska caadi bayba hadda iska noqotayba annaga naftirkeenna marar waana soo martay arrimahan iyo laakiin hadda waxaan u malaynayaa jamankaaba dhaafayba tawfiiqda allah na waafajiyo intaas kuma jirto muxaadaradeyda sheekh baarakallah fiik sabcinina bil sawaaxili maxaa la dhahaa ah yaa sheekh mosambiqi makofi مسنبيغي مفكو مكوفي بارك الله فيكم القرآن ليس له هذا بارك الله فيكم الله ينفعنا وإياكم الله نقوى أنفعه هذا الكإله المغلى الله نقوى أنفعه أخواني أخواتي مركبوا الرئيسة وحن كفر حسنهي كلن كولا لهي أن لك كل مي رقية دمربة هل كان يسوقوا يمد يقوى سيدي ولا لهي يقهر مريبا أي شيئين محبة الله إلهي جعيل كيسة كلامك إلهي جعيل كيسا إن خير لسكوش يغو إن إلهي سبحانه وتعالى خزائن تيسا وحا رحمات إلهي سبحانه وتعالى غيبك أو كردك أن أركين سيدة أن كوهن إلهين يعني وحيا لا إلهي نوغب اللان قاضي كل ماذا سيدة نوكلاء وحيا لوا وين وأن ملك للغيه لين إن إلهي جل جلاله نحريس تيسو نوسو دجين أيها دان ساقا حسينو إن ملائكته إن هريرين يسو إن إنتاس وحكوا ذا وين وسكينة إن يسو دق يسو هي طمأنينة سكينة ذا يعني طمأنينة الليلة هي إن دقنا شو لكن سكينة ذا شغضة أي قبطه وأمر غيبية قرآن كان ملك لنا قوت المامي هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين ليزدادوا إيمانا مع إيمانهم يعني مؤمنين تا قلوب تودا إلهي سكينة ذا كسو دا جينا يسي أي إيمان كودي إيمان وغسي زيادة سدان مركا زيادة الإيمان بلغيها ليا مجالس تنوعنا أرين تاسورنا وحاكوة ذا وين الله رب العالمين ملك الملوك ذو الجلال والإكرام أيا دادكا إلهي درتي يسوي مدينة يسكا حسان يسكا حسي وأكتي سكو حسي جل جلاله وهذه أعظم شيء كاسا وحكستكوين لأنه بشر باتاي مسكين مخلوق شلي نطفة من ماء مهين لقاء أبو ريباتاي انت كهر ريسين عيداس عرضا إيهي أتكجوك سنيسو أذن هذا أقلين إن سعادي أغفر ريساتو أذن وحسك لغن أو كفانا يا عيداس روباداس أي إلهي كا أبو ري مركا أديغو مقدار كا أصل أهان مركو انت إيهي
adigoo ah in allaahu rabbul caalamiina uu ku xuso wax weyn weeyaan. Suuratu naxli oo 182 aayadood ah, mucdamkeeda inta badan ilaahay wuxuu ku tafatiray oo si tafsiila ugu caddeeyey nicamkiisa iyo galladihiisa uu ku galladaystay bani linsaan ilma aadam, oo ku galladaystay oo ilaahay jalla jalaaluhu qur-aanka iyagu kula khitaabaya oo iyagu la hadlaya subxaanahu wa tacaala. Allah oo qani ah, qaniyun can ilcaalamiina, ayaa iskeen jeclaysiinaya subxaanahu wa tacaala oo nicamkiisa nooga sheekaynaya. Khalaqa alinsaana min nutfa, horta ilaahay wuxuu tilmaamay khalaqa asamaawaati waalarda bilxaq, samaawaadka iyo dhulka in ilaahay xaq u abuuray oo baatil uusan u abuurin. Ciyaar ciyaarayo meel inta lagu ciyaaro sida caruurtu duudumaha iyo waxa intay samaystaan hadhowna iska burburiyaan, ama si caagagan hadda ciyaalka lagu ciyaarsiiyo guriya intay ka dhistaan hadhow lala burburiyaan, taasaa cabath iyo ciyaar la yidhaahay. Allah jalla jalaaluhu cirarka iyo dhulka umuusan dhisin cabath iyo ciyaari, xaq buu dhisay. Marka xaqnimadaas dadkii garan waayey ilaahay inay gaalayihiin buu ku tilmaamay. Wamaa khalaqna assamaa'a wal arda wamaa khalaqna assamaa'a wal arda wamaa baynahumaa baatila dhalika dhannu alladhiina kafaruu fawaylun lilladhiina kafaruu minan naar. Marka samaawaadka ilaahay baa abuuray, dhulkana ilaahay baa abuuray. Waxa ugu weyn ee insaanka indhihiisu ay ku dhici karaanna waa labada, walaakin waa wax aad iyo aad aad u yar oon waxba ahayn fii jambi qudrati illaahi tacaala, ee qaybiga ah insaanka ka maqan. Caalamu laflaak alculwi, caalamkan naga sarreeya, qolooyinka kusii takhasusay marka ay kaala hadlaan waad yaabaysaa. Marka cajaa'ibta iyo malakuudka ilaahay ee waasica, xidigahaasoo qaar badan lagu leeyahay dhulka in badan bay ka weeyihiin, oo haddana cadadkooda lagu leeyahay qaruuraxa iyo jayga dhulkay ka badan yihiin, waa min qudrati illaahi tabaaraka wa tacaala. Samaawaadka iyo dhulka ilaahay uu abuuray limanfacati linsaan, ilaahay subxaanahu wa tacaala uu noo sameeyo, noo sakhiray. Wasakhara lakum maa fi samaawaati wamaa fi lardi jamiican minhu. Kadib baa ilaahay insaanka ka hadlay, khalaqa linsaana min nutfa faidaa huwa khasiimun mubiin. Insaankaas nutfa laga abuuray, candhuufta laga abuuray, waaba hadda maanta dood buuba la soo taagan yo, alihiis rabbul caalamiina abuuray buuba maanta la doodayaaba. Waa kii shalay hadda nutfa min maa'in mahiinin ahaa. Candhuuftaas aydun wada garanaysaan oo ma garanaysaa xataa layskuba haysto fiqhiyan ma najaasa mise waa daahir, waa laysku haystaa baabkeeda. Hadda halkaa laguma tafsiilinayo filfiqhi bay jirtaa, laakiinse waxaa kugu filan cibra inaadan isqaadqaadin oodan iska kibrin rabbiga. Asalkaagaaba laysku haystaa ma najaasaa mise waaba daahirba, nutfa min maa'in mahiin. Kiisaa ahaa baa maanta ilaahay la dooday oo ilaahay la gorgortamay oo ilaahay yacni inkirayaba hadduu rabo oo hadduu doonaba afkiisa ka oranaya ilaahay ma jiro. Walciyaadu billaahi walciyaadu billaah. Hada linsaan min nutfa min maa'in mahiin, allihii ku abuuray ee adoon waxba ahayn candhuuf kaa abuuray, ee bacda in yar markaad joogtayna ilaahay xinjir dhiiga kaa dhigay. Aayadda ugu horreysay ilaahay insaankan kula khitaabay ee nebiga lagu soo dejiyey, bismi illaahi araxmaani araxiim, iqra' bismi rabbika alladii khalaq. إلهي الكربوبي تلمامي باسم إلهي كما أورن، لأنه أرنت لغا حضل يا أيا خصيصة إنسان كوا تربية ديسة وبربانين ديسة وأبوريتان كيسة وجريتان كيسة وسنسو حق لهين حق ماذ لهين ماذا ضلبا أرجي ماذا قرن إله ودونك أغناني ماذا نورن. الله بكرمه وإحسانه كوهيسي اقرأ باسم ربك ربك الذي خلق وحبضا بو أبوريه. Insaanka hadda kitaabkan lagula khitaabayaaye khalaqa linsaana, insaanka wuxuu ka abuuray min calaq. Oo maxaa calaqada si gaara loogu tilmaamay baa la yidhi, waa adcaf maraaxili wujuudi linsaani, maraaxil badan buu insaanku soo maraa. Marka ugu daciifsan yahay, ugu miskiinsan yahay, waa marka uu calaqada yahay ee dam mutajamida, dhiig xinjir yar oo raximka hooyadii ku jira, oo cid ka warhaysa aysan jirin, oo cid wax u qaban karta aysan jirin,
إلا ربه جل جلاله بلطفه وإحسانه ذاتك ما أنت أتكلم مشغول شيء ربك كمينا قرنين وحمنا كمينا قبنين هذه وحنجري يروديك أو المجالين كهو إذا كجرة ذاتك ويسك إيمانا يواتقين أن هالكاسات كجرتي كنكو إلاليي إيكو حفظيي إيكو رعاييي إيكو بربارييي إي آفئي عذرك إلاليي هذه هالكا كجرة وهو ربك ربك هو جل جلاله هذا قبل يرو هلي بقى نقطي وحام مضغى لو قلت الماء بباليلي وانت انسانكو وماركو وهلي بكا وقوستو عنتو قد اوه يا انت اصعد لأك هيد هلي بانت اصعد هيد مدات ساعة هيد هذا الهي مضغى داس هلي بكا هذا تفصيل الهي قرآن كان نقول شيء وحو الهي كأبوري عظام كاقا لفاقا الهي كسمي لفاقا وماركان هذا اواد وين تهي آدو يرير ولكن اسلا ايقا أي إلهي أبوري قل مركش كيني سكوت خصوصي عظام كي ألعب تاسو علين مذاها شن يكون تن لف بالإسقليي هل لف كل يوم معها 55 عظم أي إلهي حق وجاجة يمسك والقوة وأذقة لأن وحي أمهم سنابا ولا قد جي أو مسك هذا هل كاسة إلهي عظم جاجي هيكل كأها الشجر ركبي أو كد جي لفه قوة إسقلا أو سبحان الله قار كودنا سيدا حدا بري صدق يلا شكر ركبا إلهي شكر ركبي قار كودنا أفكم بس كتابنا يعني رباط كلا إلهي أسمي حركة أذق حركة أذق با إلهي أسمي أو ما كنا سيدا أذق أو شو قبتا أو أمر كهذا الجلي جلبه يضيعش إنه كل مر كهذا جلبه نحرونان لفيه باساس حيا لحرق إيش كهي با أنتم ماشي كدبعي بهوس السكوس ورد عن بالجلي هذا هو ربك ماش هو كوا أبوري إن سور كا عجائب تله أبوريتان كا عجيب كله وخصوصا مينا وسدح مجد هوسود سدح مجد هل مجد معها الله تلمع مجل جلاله يخلقكم في بطون أمهاتكم خلقا من بعد خلق في ظلمات ثلاث سدح مجد مشيم ومنبرتا إيو الرحم كا إيو علوش أنت بوا مجد سدح مجد هوسود كيف وصوري سن يأفي ندي دقاكو سمي أقول لما يستري هو ربك خلق الإنسان من نطفة مكاسا ما أنت كان بدن إن الله ضوضو وأمر كيسي ديدو وطاعدي سقادا ويدو وعبادة دي سادو هلو بويدو جعلان ويدو ما يكاما متيسن ثم خلق عير خلق الأنعام والأنعام خلقها الأنعام وحلو جيدا قيلة إيا أريق إيا اللغة أيا لو جيدا خلقها إلهي وأبوري ومحو أبوري يوحيهن لكم إذنك إذنك الذين أبوري بإله إليه لكم فيها منافع ومنها تأكلون ولكم فيها جمال حين تريحون وحين تسرحون حتى لذذي معنوي أهيد وكفر حيانك حول الليلة أمرك أي شيء أروريسو يمرك بيها كسو دركت أما راشن كسو دركت عوسك يعونيسو شون نقونيسو فرحدي وكفر حيانك جمالك أي حتى إلهي كور رميا شو ربك غنيك كا شوكا جعلي سيوذو جعلاته والأنعام خلقها لكم فيها دفء ومنافع ومنها تأكلون منافع ذي آياتك لي وقذها سورة النحل كجرة أي إلهي كجرته آياتك لي أي إلهي وحليه وإن لكم في الأنعام لعبرة نسقيكم مما في بطونه من بين فرث ودم لبنا خالصا سائغا للشاربين فير إلهي غنيك كاها هذه كلمة ما هدتك أقولك جوجودن غنيك وهدود وأنا واحد أقولك جوجودن أنتو البرق سباب إيوه هو كلا كان سنكر أبوك لا وربك الغني ذو الرحمة إن يشاء هديودون يذهبكم ويستخلف من بعدكم ما يشاء كما أنشأكم من ذرية قوم آخرين كاسا غني ليلى هو الغني لا يحتاج إلى أحد أنت أقولك جوجودن قرومه ميدوب إيوه هو كلا تجي أفريقيا آسيا أستراليا أمريكا كل إيش هو هذا لما أنتو وانتو البرخش كباب ايو ايو كوع صب اسكس ما يسنكر هذه ودونه هذا هو غناه جل جلاله ومع ذلك شو سوكا جعلي سيو ايو نعم كوكو نعمي وحس ما ينكر اسكا مؤقي ان جنين ايو كحسوسيني وان لكم في الانعام لعبرة عبرة ايو وانا اذن كسوغن لا شرب ولا وذا فامي وعنا هو انك كوذا درقنا لكن ولي عبرة مكو مو انت عنا انت هذا عبد ما كفكرتي حقيقي مادين الله قوت المامي لا عبرة هم حي عبرة ذات الساي نسقيكم مما في بطونه من بين فرث ودم لبنا خالصا سائغا للشاربين
نسقيكم أنك إذن وراب النبا إلهي ليه ما هو واحد إذن كسما يستين وحقانوا إذن كوراب النبا مما في بطونه بطون الأنعام ومن بين فرث ودم ليك يؤوس نحذو ذا أي إلهي محمد كسو صاري لبنا العانو خالصا لقاب راح تلو لقاسي فيي من كل شوائب لقاسي فيي أو أرتي أوسك يديك من أدو تغينين أو أدقونهم معان سائغا هم قري مر معان له للشاربين كو عباي وأني أذيك أنك من نهي إمي سبليان أو لتر با إلهي مالين كسته وعانا أدد كسيا ما قف با إلهي شكرا كترا كم واحد يقول له شكرا أدوس إلهي مكم هذا ساء ومترا لك الحمد يا ربي هذا هو ربي وهذا هو ربك يتحبب إليك سكاج علي سينيا نعم كي سوكا غشي كينيا ما انت هذا وحن كو انا كو مشغول سنهي ان وريري على بدن يريرك وقتي نغا قاداي سميهي هدي لي سو غيو دمانتود قروما حميدوبي كو كلا تغينا لوغو درو كل لي سو درو خولي مال وحي ليه لي سو غيو هل اولي له واكن اوسكي يديغي واكن اوسكي نو واكن ديغي نو واكن ilaahay in kama qarin bibsiga iyo kokolada iyo qariyan qolada sameeyay lama oga kuwa hadda halkan ku cabtiin waa loo keenaa oo biyahan bay ku daraan mooyi hal shirko oo mareekanka unba og sirta way qarsadeen laana dadka haday u sheegan waa khasaaraya ilaahay dadka kama qarin sirta uu caanaha ka sameey dhigi iyo uuska ayaan ka dhex sameey caanahi waxa soo dhana shuge abaaqiradoodu dhana shuge injineerada adduunku dhana shuge isu imaado oo وحد إمكانية يحوق يمال يليده نشوكيو ليكي يؤسكين تاسكو نحضرتان لبعانا كسوسارة ما يلي كرتان ما يلي كرتان ما يلي كران ما سمين كران يا أسمي الله محوك الربا شكرا نيدهان الحمد لله نيدهان ولعلكم تشكرون يمسوا إلهي كسوع العلنية في كتابي أنعام تنعم كذا إلهي كشكي وحاك لو كدرا أو يعني كما درني ومن نفس المنافع بعدها بآيتين أو ثلاث إلهي أرن عجائب لو كهالي وحكهالي سورة النحل ليلة تأملات كذا عن هذا كهالي إنه سورة وحي لغو مقعابي الصومالي كشني بلغو إلى سوما شني بالسواحلي مع الليلة يا الشيخ بالسواحلي لوكي يوكي هذا اليوكي الله سبحانه وتعالى تكلم تاسوك الله وحشر من الحشرات بقرتوية إليك علمي الشنيدة قول هذا كتخصص هذيك على هذانا والله دي انت ذرة من إيمان الدليلة لا تملك إلا إن ربك كتسبيح ستو وربك كم هذي سموي وأوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون ثم كلي من كل الثمرات فاسلكي سبل ربك ذللا يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس إن في ذلك لآية لقوم يتفكرون أوي مرك تفكرك من يتفكر من يتدبر إله بقى وحي ذبالي وحي إلهام ومحلوين اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون انتو مركوه لأبوري أيها هذا نوحو إذمي بورها إيا قيدها إيا قريها بإني قري كسميشته قري كسميشته من الجبال بيوتا ثم كلي من كل الثمرات منه دن والله فسعي فاسلكي سبل ربك ذللا وداذا سألكو سهلي ذليل كاقر قاد بإلهي هل كان مركي قارك علوم هذا متأملين تكهل ليه واحدهن شنو مركي قارنا قرقي كجتكتا بقرت بقرة ده شيء لا لسا قارنا وأسكر قارنا وحي أدرتا مرها هنا سعنا كوا مرها سعنا يوفق هذا لقي أبا هنا يعني لباتن صدون كيلومتر كبدا بقي أدن قرقي كمسو نقوم كران ومسو كمسو يعني سو كران مايان إلا كوا قرقي جوجي أي فرين ودران فرين تنا وحيقول دريان لا سلكي وارلس وارلس كوي جوري جوجي بأورونا شيء هبل هبل يشود وو ألكا سومر ودادا سوغو سيدا هذا بالك جي بي سي كم يالله بالك أنا دو تلفون كاتن وجو بده بوحة تين رايت تين لفت وايو تاسو كله هلكا أوفر ده
أو يريسا سوور هلكا سومر هلكا هلكا سومر ساسي كو إيمانيسا فسلوكي سبول ربك دلولا تاسنا أنتينا ذي كسو قابليسا أرنت أنا وبري هوري تقريبا قبل لباتن سنة مكور نشيخ كم مغلي أيام بري دويت أنسي فوجين دي أي برنامج جزيرة سميسي أي وحلقة هلا يا مريكان كو أو شندي إني دبر قوضو أنت اللي جبقى علوم اللي سوء روري اللي بره اللي جف فكر سبب تكنت إني شنيدو ويراتو وحل لو جاذي مركي لباري وارلسكي شنيدو أي لهيد لا سلكي أي دريسي أي جرجي ده كوسو جرنيسي أي وارلسكي دة كأي سمجتين أيفون ده إني أي جالكسي أنا أي لابتن أي سمين بعيس ده حقلي تشويش بحكو فرمي ده بده جرجي وسوء جرنويد مركاسي هل كاكو ولا دمتي مركاسي وحل لي روائن لو سمي يا محميات ما لا لقى إلى عليو war la sheeydaan kan dadku sameystay laga ilaaliyo si aynan u dhex gelin bal yaa u sheegay man awha ila nabiyina muhammad sallallahu alayhi wa sallam qabla 1400 sana fasluki subul rabbiki dhulula hada min ni'amillah kam baqi min alwaqt ya sheikh hada ma dhuma tayib tawfiq allah ana wafaji hada ni'am rabbik suratu an-nahl وسورد نعم كإلهي كل وكشاكين ما من آية آية مجرته إلا تنكلي كودي بيسا إلهي وسكاج علي سينيا نعم كي سوكاغا شاكينيا بر وقد سوكاغا شاكينيا وحيالها أديغا كإنسان هبل عبد الرحمن يوسف فاطمة أي مقع يالو أديغا خاصة كوكوكو أه السيدة خاصة ألا كوسي يا وحيالها أدتك لو ذاكتو إلوكو كميديا إعركو كميديا وسخر لكم الليل والنهار والشمس والقمر والنجوم مسخرات بأمره إن في ذلك لآيات لقوم يعقلون وعقل قدت كما أنت إنسان كان لقال إياه وحان كون كان اسكر ركبا إنسان كان تسخير لو سهلي إهبين كله مالين تلي هبين يا مالين هذا مالين بنجونا ومالين محل ليلة مالين هبلة ليلة ما قاعد ما أنت وسبت يوم السبت صاحبك مقفك ابنك واحد كورنيسا عواني سرقنو كي عاوي جوغي وحورنيا بري انا سرقنو بري ما حيت هاي عاوى ما حيت هاي واسك واتكون دلتي وا جوقتها كما فكريش ما تتفكر وحن تسخير من الله انه هي اني هبين نقطه اني مالين نقطه ايات وا وين او كوني ايا دحيا قرح لي دولك انت سو مليون او غوربي كوين داي با مشرق ماشي قرحت كسو بخده كسو بخيسا شلي أمي دين شلي دين عكلا يقول دعدي قوم يسوي وريكتور دين عن كلا كسب أحدي في نظرك أنت ومع ذلك هذا وقت أي ظهر أن كده ونها نجوا أن جوجنو قاربي هبين وتهي اسمنا بدل إن قرحة كلا نمجر تواس لا يدي كوا سيا هبين وقعد جي كوا نيا مالين وقعد جي خلت يين وحس ده جلان وضدك ورير كده عنا كيلالي هو الله رب العالمين يحكم هذين يوم أنت ما هدي سو تاجا يا أورنا يا اللهم لك الحمد على نعمة الليل وعلى نعمة النهار نفي ذلك لآية لقوم يتفكرون يا كفكراي وهو الذي سخر البحر بذها يا تسخيري أوضتك أسخر إلهي بوروك وذلك كري أن دون وليد مري كري عند بورها ميلا وحاجرت بذها وحاجر ميلا وذبورو أهو دون محلق إلالي مراكبتين مري كري كل إلهي ساسوك وذلك كري إلهي وحن ضدك أو إن مري كريم بأ إلهي كريم كري. تسخير من الله واي سأي منافع ذوذ أي وقتان سخر البحر لتأكلوا منه لحما طريا وملقى سوي ملقى هل كان ملقى جعليها ملعونا يا أنا قد سوى مالي هدي الله بري وحن قرنا يا حمر لقى جوجي هلبك سوق لقى جوجي ضدك لقو قصبيني كلونك عنا لأن كلونك ميسن عوني جير لما جعلين marka talaagad wax lagu ritana ma jirin marka dadka waxa qasab ku asuuq ahday tagaan kaluun u bay ugu tagaya hilibka kaliye ilaahay tari ku tilmaamay ee amaanayna waa bakas hilibka hada dhaqaatiirta ay amaanana kaas la way kaas abu fi amba lahman dariyan wa tastakhriju minhu hilyatan talbasunaha wa hakada ayat kusasi u wada suudeen ilaahay wax ka soo tilmaamay wallahu akhrajakum min butun ummahatikum la ta'lamuna shay'a وجعل لكم السمع والابصار والافئده لعلكم تشكرون اخونا وايسوجو اكزوكسدي سي وقتي او دمادي انو ايشيغو ولكن مع ذلك وركان وردمان ما وها ان اسكو وانينينا انيغا متكلم كيدن هادليا انتنا ماشي فديده فديغا ان اسوغو نميد
محبدة إلهي نو كردو محبدة إلهي الله نو كرديو كل جن أن يسن إنا ربي جن جعلنا ربي جن وكريم ورحيم أرتى أنت إنا ما يشفردو دن أن توبة كنو ما توبة كني توبنا إلى الله من نري توبنا إلى الله من نري هذا باب شروا بالخير إلهي سكا شيكي نبي عبادي أني أنا الغفور الرحيم بإلهي أدو ماذا إذا محمد أشيك إنا غفور الرحيم هاي إنا غفور الرحيم هاي وأنا التواب الرحيم توبة الله نقا أقبله مركة طاعة إلهي أن كد ذاله محبة إلهي كالقعيل كي سنة أن كد ذاله إن شاء الله تعالى توفيق ذنا الله نوفجيه تقبل الله منا ومنكم صالح الأعمال وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحابته أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته من غير سعب من غير يوكي ولا إيش اسمه هذه مكوفي من غير مكوفي.